Namni cabee biyyaa bahee, ari'amee gandarraa, ari'amee biyyarraa, qabeenya ofii guutuu keessaa bahe keessa itti mataa ol qabate. Guyyaa Nabi Muhammad sallallahu alaihi wasallam qalbiin isaanii madaahee Makka, Makkatal Mukarrama, biyya jaalatan, biyya keessa dhalatan, biyya biyyee fi biyyee isiillee jaalatan, biyya akaakayyoota isaa, biyya keessatti handhuurri isaanii awwaalame keessa, biyya sanii osoo jibban dirqiidhaan baafaman, bootaa qalbiin itti cabe yeroo jalqabaatiif mataa isaanii itti ol kaasan. Ghazwatu Badrin il-Kubraa. Ghazwatu Badr. غزوة افتخر بها الإسلام كدل من إسلاما اتين أفداده ومن إسلاما اتين متاع القبطو قفامتي كملائكان سمي الله اتين بونا كملائكان سمي الله اتين ألفنا أرقة. جاء أمين السماء وسيد الملائكة وحبيب الرسل جبريل عليه السلام إلى رسول الحق وسيد الخلق محمد بن عبد الله صلى الله عليه وسلم، فقال: يا رسول الله، ما تعدون أهل بدر فيكم؟ رفقاتك سيني ملائكة هندا جعل إرقاموت ربي جبريل في نبي محمد قابتك: يا محمد، ما تعدون أهل بدر فيكم؟ ور بدري اسم biratti maal jettanii lakkooftan? Warri Badrii isin keessa, warri gaafa lola Badrii waraana san irratti hirmaate, qooda san fudhate, isin keessa sadarkaa akkamii qaba jedhee gaafate Jibriil Nabi Muhammad. فقال صلى الله عليه وسلم: من أفضل المسلمين. Warra muslimtoota keessaa, sahabaatiyya keessaa warra ulfinaaf kabajaa guddaa qabu jenneetiin tilmaamna jedhe Nabi Muhammad sallallahu alaihi wasallam. ثم قال جبريل، جبريل اللي وان جد وان اسن أجائبه: ونحن كذلك، نلن ور سمي ملائكة كيسا ور غافلو لبدري هرماته ملائكة كيسا إراج اتشيمو في ور ربين دول سنين كبج جنتين لكوف نجد جبريل عليه السلام. دول كن دول أمن إسلاما اتي جبين في أركته، فكتب فقره على جبين التاريخ. اتدادنو إساء جبين إساء كاللجة سينا قبت تيم برئيسي. إجولي أما إلمان إسلام أما تفتخر به بهذا الغزو لول أسنين أما الإسلام هجر أتتين آدته. غزوة علمت الأمة أهمية البراء ولاء والبراء. ما لما ربي في جدني جئتو maalummaa gaaf iimaana gadi dhugan shirkii warri mushrikaa abbaa ta'ullee ilma dhaltellee ta'u. Wa inna Allaha alaa nasrihim laqadiir. Warra tumame, ajjeefame, biyyaa baafamee, zollomame, mirgi isaa sarbameef loluun hayyamamee jira jedhe Rabbi jalla fi ulaaha. Gadoo haloo bahachuuf Nabi Muhammad murteessan. Rasuulli Rabbii Madiinatti Abaa Sufiyaan qabeenya isaa fuudhee gaala Qureeshii fudhatee fattajaha nahwa Shaam, gara Shaam qajeele. Daldala qabeenya Qureeshii qabdu guutuu gaala 1000 qabatee meeshaa wal jijjiiruuf nama 40 wajjiin مكة به. وقائدها هذه القافلة نقادتنا نمني درتا إيديمون أبا سفيان تري. فاتجهوا إلى الشام. رسول ربي صلى الله عليه وسلم فسمع بخروج أبا سفيان بقافلة قريش. مدينة أني دبين إسام برقه أبا سفيان قبينيا قريش قبض فؤته دلدل أفقر أشام به جتشا. جماد الآخر كيسا صحابة إساني نما 150 قباسة تاريخ بيروت نما 200 قبتني. Karaa cabsuudhaaf Rasuulli Rabbii qabeenya Qureeshii kana haloo bahatanii fudhachuudhaaf sahabaa isaanii qabatanii karaa bahan. Yeroo Rasuulli Rabbii sallallahu alayhi wasallam bakka silaa karaa itti cabsina jedhanii tolchaniif gahan فسمع أن القافلة قد سارت قد ذهبت بأيام. نقادين أبي سفيان ديمون دلدل ميشان قبيني قرشام قجيلي قيوتا ديرا درس جلا تنجي رسول ربيتي. ثم رجع صلوات ربي وسلامه عليه إلى المدينة. رسول ربي قال مدينة ديبي نما لما أجت الإيسان قاف أبا سفيان شام الراديبو نبيسي سجل رسول ربي نما لما أجت الإيساني أدفنها فؤنيف فرجع إلى المدينة صلوات ربي وسلامه عليه. أبا سفيان ميشا كان غرغري ميشا كان بيتي nyaatarra waan dhugamu uffata waan ilmi namaa itti hajamu gaala 1000tti fe'ee ثم قف راجعا إلى مكة المكرمة. قرى مكة المكرمة تديب أفكئ قال 1000 قبتي مليني قال لكم لتكون سنديمو ورقي دينار 50,000 تلماما جل سينا وتدبت 50,000 ورقي ب50 يقدر ب50,000 دينار ذهبي. ثم مر بقافلته صحابة رسول ربي كأنسان بلا دبره وصوما ديمو صحابة لمان رسول ربي أدفنو أبي سفيان قاف أتشي ديبو نبرا أنقها جد أنسان بلا دبره. صحابوني لمين أبا سفيان شامل راقر مكة ديبي أجرى لقهن قلت مسن فرد يابتني قال نبي محمد قال إلى المدينة صلى الله عليه وسلم. ثم جاءوا رسول الله رسول ربي أفني فأخبروه أن قافلة قريش عادت إلى مكة وإنها على طريق كرا قبا جرتي فأدركها جلني رسول ربي صلى الله عليه وسلم. رسول ربي بودا مال قدن أين نتي أرجن إجتي نقادي كنا وران ميشا أبي سفيان ديما نجرو كنا أكمل ترجع دندان.